ዝተحواوሰ منነት ዝተحواوሰ سلالفا ببوتو خحزن الناب ناي بعلو مرقصي كسلف غير ويت زخونه حيلي ان حزب تግራይ لزقالس مጨረሻውን حزب تግራይ يخفايو يطعمو يمچو بحزب تግራይ ኮይኑ ዝቃለስ حزب تግራይ ዝፈጠሮ ናይ ህልውኑ ዓቅሚ ኣብ ቅድሚ ተሰሊፉ ብልሕና ይተቃልስ ኸውን ኢሉ زهانوس حيلي نمدخام ننوعل خبالا حدنو تخفرس عقمو تقلالا كدكم كسلا قبولنت كسئن لعل صلاتي صريح سرعه حق نخبر خللو حق سرعه كخبر خللو تግራይስ أمخه تزلي حزب تግራይ بحدقا زلي ابنا هلونا قالس زلي حزب تግራይ ጠቅላላ ናይ ቀጻሊ ዕድሉ ሙዕሪን ምግባር ከቢድ ዋጋ ዝኸፍል ዘለ ህዝቢ ዝኸቢድ ዋጋ ዚና ኸፈለ ማንም እናመፀ ዝጻወተሉ ዘጨማልቆ ድላይ ዝገብሩ ሓይሊ ክፍቀድ ይውል ትግራይ ናይ ኩላትና ናይ ማንም ኣይኮነትን ናይ ኩላትና ያይሉ ግን ዝኾነ ሓይሊ ሒዝልና ክመጽ ዝደሊ ሓይሊ ኸ ኣይንቕበልን ካብዚ ኸይደም ዓፋር ዝኸድለው ክምለስለዎም بصتنا يوم سقالس يوم تجاجم خوني خلو قاليهم وانجل فتصم يوم بوانجلهم فليت كيت أزغدو خوني بزح سبقن بزي فلت أنا جر تدنا غير خير استجبر يسخم اللسي من بزترات حرجزانا معراي جزانا مصراي ما تك حزت سدو بزي صرف تحيو ما يكون ما تكسر قبا سر له خصص قبا خصص خلله بحقه طيق قبا بحقه طيق له كازي وصاغن زي لكا زي الرأي لكا زي حسيبكا زي تزاريبكا زي تمثلكم زي تطرطر بزبل زغونه قبل علي زي غانا زغونه يكون نغير غبر اي غبال الكوميتي بوانانت حقن سرعتن ناي مخبار صرتا خنتات ناي حزبنا وحسخو ناي مغبار لو خوي زلو كاب دغ يمصا وشتي تاوانا علمانا بزوا درجة نقول رزلنا نايتمر كوميتي دحر حجي حقن سرعتن كنا خبرينا حقن سرعتن كنا خبرينا دحر كوينات أبز حلفة ناي كل تعمت ناي جزية ومحدار قعزنا أبزو تجراي كبيت ناي عقمتاتهم بالماس حدنتهم بالماس تسفاتاتهم مقتال سعراي ونيو مرالو تسفؤو مقتال سراحته تسريحيو زي أبز حلفة بخوينات استفصمنا جنوسايد كاو زينا أس قبل على حزب تجراي أبز حلفة ناي جزية محدار خلت عمت قعزو حزب تجراي زبتن حزب تجراي نابتقل الله تصفى مقراطن نابتقل الله مبتتانن كأتو زخيل حدا قابس حوي زي حزب تجراي تقاليسو واقع خفيلو إذا تقلال هذا حزب تجراي عقم مقتالنا حزب تجراي تسفاز قرصن تقلال حدنوتن بفلاي كا ناي سعرين أي جزءان ناي مانم حيلي مجلجلن جرد كوني باللينيلو كبرنت ناس أنا وصا زكايدو عقمو زلمس أكايداتات كاوزين خوص سفح أرس غيرو كم حدش جزياو محدار متعراي غيرو قصالي كم حزبي اب كل تعمت وشت زبصحنا خساره انا محواي عمام حيزو خصل زخلو خونتات فتيري
እዚህ በሓደ ጊዜ ዝመዓራረነ ነገር ይኮነን በቃልሲ كحوز قبؤنا قري تقاليسنا إنا نعريو تقاليسنا واقع خفيلنا إنا نعريو قل ملك حزي ونخنك على سميتشو خنزات فتيري تنخنك على قول لي في حزن ناز نبرة تنخنك على زخلنا متشو نجر كي يهلونا غير الناس نبرة خنزات قن فتحيو الحر حجي تقاليسنا ندخل ذات ملك محز نايب علنا أنا ما نما نخير له قدّا يكون أي خير نحن حجي أبدي تأكلنا ذلنا نايت أمر كوميتي قدّا نمرأي أمر كوميتي بوانانت حق سرعة نايم خبار تاخونتات ناهزبنا وحس خو نايم كبار لو هو يزلو كابدا جيم ساخوشتي نابكالي سفيح أجندة كأتو يدلن مخنياتنا هيز تقرأي أجندة سفيح سلزخوني تحجي الرئاسة ندل زلنا تي نايت زوا تاخونتات نايت زوا حق سرعة النايم خبار نايت زوا ناهز بدحننا تكرها زخل سرحتي مسرح زين ينتبتينا نيرن زين ينتبالاشن سأني حنا بزحلة فوق عزنا محدرة ما محدار وين نايس تحيلتات وين نايس تحيلتات نوعلهم بوليسو ملشو سراويتو نن وين يكون محدارات بب خبابيهم ككندي استجاج حو كسفحو كل تسلسته ما هتم حزكا كسرح قطع زي ولو سرعة زي ولو صار حق منقستي نانا صارنا حزبنا لاعلاوي جزاتات صارنا حزبنا سلطان አካይዳታት ስለዝነበሩ እዚኦም ዝፈጠርዎ ሽግራት ሕጂ ኣመሬት ኣለው እዚኦም ዝፈጠርዎ ሽግራት ኣመሬት ኣለው መሊኦም ዘይተፈትሑ ኸይዱ ህዝብ ዝገበሮ ቃልሲ መልክዕ ክሕዝ ክኢሉ እዩ እቲ ተሓዋዊሱ ህልውናና ዘጥፍእ ዝነበረ ጉዕዞ እቲ ዝተሓዋወሰ መንነት ዝተሓዋወሰ ሰላልፋ በቦቱ ክሕዝ ነናብ ናይ ባዕሉ መርገፂ ክስለፍ ገይርዎ ይትቃልሲ እዚ እንታይ ዝኣክል ትጉዕዘና ከም ዘድመየና ብጭቡጥ በተግባር ዘረጋገጸልና እዩ ኸይዱ ተሰላልፋ ናበይ ከም ዝኸደ ተፈሊጥና ኣብ ከይዲ ክልተ ዓመት ናይ ግዚያዊ ምሕዳር ዝነበረ ናይ ህዝብና ቃልስስ ርዱእ ነይሩ ናይ መንነትና ያሰላልፋን ምትሕዋስ ማእኸል ዝገበረ እዚ ምትሕዋስ እዚ ዝፈጥሮ ዘሎ ኣብቶም ጠቕላላ ናይ ህዝቢ ትግራይ ባሊታ ዝበሃሉ ንምሕንሻሽን ንምጥፋእን ዝግበር ዝነበረ ጉዕዞ ከም ዝኾነ ዘረጋግጽ እዩ ስለዚህ ህዝቢ ተቃሊሱ ነቲ ጉዳይ ናብዚ ደረጃ ዘብጽሕዎ ኣሎ ናብዚ ደረጃ ዘብጽሕዎ ማለት ኣይናይ ተሓሳስባ ኣይናይ ራእያ እንታይ ምዃኑ ካበይ ዝመፀ ምዃኑ ካበይ ልኡኹ ዝተዋሃበ ምዃኑ ዘረጋገጸ ኣሰላልፋ ተፈጢሩ እዚ ማንም ክሕዶ ዝኽእል ሓቂ ኣይኮነን ንማንም ርዱ እዩ ክሪኦ ንዘይደለየ ክሰምዖ ንዘይደለየ ኮነ ኢሉ እንተኾይኑ ካሊእ ዘረባ እዩ ብተግባር ግን እዚ ኣረጋጊጹ ናይ ህዝቢ ወገንተኛ ምስ ህዝቢ ኮይኑ ዝቃለስን ኣንጻር ጀኖሳይድ ዝፈጸሙልና ሓይልታት ልኡኹ ሒዙ ዝፈጽም ዝነበረ ናብኦም ከይዲ ተጸጋዕን ፈልዩ እዚ ዝኾነ ምኽንያት ክትወ ትኽእል ኣይኮነን እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ዝኾነ ምኽንያት ክትወሉ ትኽእል ነገር የለን ዝኾነ ሓይሊ ንህዝቢ ትግራይ ኢሉ ዝቃለስ መጨረሻኡ እውን ህዝቢ ትግራይ ይኽፋእዮ ይጠዓሞ ይመችዎ ምስ ህዝቢ ትግራይ ኮይኑ ዝቃለስ ዝኾነ ሓይሊ ንህዝቢ ትግራይ ዝቃለስ ኢሉ ንህዝቢ ትግራይ ሓሳብ ኣለኒ ኢሉ ንህዝቢ ትግራይ ዝምቹ ንህዝቢ ትግራይ
نابز حشة درجة زبصح حساب اللي نزبل انتليو مسحزب تقرأي خوين كاي كالي زراي تصوعها ناب كالي زراي تجوز كان كالي زراي تسقيها كالي أنصار حزب تقرأي جنسايد فز أم حيل خير كاتشوقيت كا نه حزب تقرأي شقري يفتح بزخون يكون مخنيات زي يرينا تقعزو ساعة دينا حدقنيا خمس نبرة يرينا بتكبر أبزي نشما قالوا قال سيقبرنا أبزي نحفر له قال سيقبرنا زتفعل عليه ملك أو بكيرة ما سراويتنا حقنا يوم خبر سرحتي هجبر كله استفعل عليه ملك كوه فتينا بيهم إذا قانة تبعيلو لو أخص لزخانة أكل نايتس أرهز بتجرائز جورو قال سي أكلي سلزي نايس استحيلتاتنا استفعل عليه شمكو وهوم تي وانا حزب تግራይ ዝፈጠሮ ናይ ህልውኑ ዓቕሚ ኣብ ቅድሚት ተሰሊፉ ብልሒ ናይ ተቃልስ ኸውን ኢሉ ዝሃነፁ ሓይሊ ንምድኻም ነንባዕሉ ክባላዕ ሓድነቱ ክፈርስ ዓቕሙ ጠቕላላ ክደክም ክፅላዕ ቅቡልነት ክስእን ልዕሊ ፀላእቲ ሰሪሖም እዮም ናይ ፀላእ ፍሉጥ እዩ مبغس يفلت مبصح يفلت اوشت خوين كاغن كساع زفلت حزب زدناغر خباب زدناغر انصار نايس استحيلنا معات نايس المن سراويتنا حدنتو زفرسو استفلاليو بروجكت نافتركا بزح نجر تغيري خيد جن تقول دايس حيز وحقي السلال فوق فلوت مسأقع فلوت كابي كم زمت أجندة فلوت إنما نيم ما فلوت ما جرشنا بيتسأقع فلوت أبتقرأي زخانة يكون فلا لا ينتزهلو أبتقرأي استفلا له الرأتات ناير أفلا لا تزهلو مدحنو فرادي وحزبي ريفرز بحالون ناب حزبي حزبي زفردو ريفرز ول إلو ناب جرس هاي زفتو أملنا حيلتا زقع انتليو زيام دا جنس هاي نديم زفتو أملنا زيام دا جنس هاي كفتو أملنا حاجون كل زغورون ديا كابزي أمدو تعي مخر اللي كابزي دو تعي حاجز اللي كابزي دو تعي دقافر اللي نهز فكرة يتقم دقاف حاجز مخري كوي كله ببيناي مرالم ببيناي منقد ببيناي قنعنو ببيناي هزواونتو سلازي زيرو تناي حجي أجندانا تناي تمركم أجندا سلازخوني أو زي كلاتنا بدن بكل ردو أزقبا أفتم محدار يكون أفتناي تحيلي نانا يوعلو الأخن مفتسام زلو حسرتات انتايو تمجمريا كنوري أزقبا قدم كله لعلو كله أب حزبي قبول النت زفتر سراح مسرحي بزخونه يكون مخنيات كلنا حزبي تعاقمتات كلهم من حزبي بحزبي زفتصم أوشت حزبي كلهم نجارات زلوا كلهم تفاعتات سرحوف توشت حزبي قم نجارات سرحوف توشت حزبي حزب سنخل فلتي نخلنا مستخال عدل كالله نخلنا مستخال عقم الله سلازي كلهم مسألة تسرح استتحازو كن صرحوا من خيل تانوينو نسيل كذا الرأي كونن كم محداراوي كاب سناي محدار وصاء كاب فتحي وصاء كاب قبولنات وصاء تانوينو
نسيل كازر رجر قداي يكون سنة محدار أنت تفتحه حزب دستنيا هو فتحي بتخكل تتراجعيسو حزب دستنيا هو يحجز يسلف يسرح واقع يخفل عاوزي دستنيا تزي خوينا خا ينسأل يرحق حاجة زي هون زي حزب تجراي زمرح زنبرة منجست تجراي هون نحزب تجراي ودابة نحزب تجراي حد شيء كنا حجز فلت أو حجز رد أو حجي مني لوز دهسوسي كنا نتمنى سي بحصان جميرو كهوز ولد نرايو نسمع زعبي تعبي استقال سلو أجاز خفر الخاب قدم جميرو بعدو زحلف الهوتي إذن تقوينو حجي كم حدش نحزب تجراي نحلف نحزب تجراي ودابن منجستنتن أكايدان بوليسن حدش مرد أتانا مهاب نسعرلو ندخمولو نجريل كل فلتي السوز دلي بو مسرحي السوز دلي سمت كباري السوز دلي فتح من الرقازي السوز دلي تاو خنتاتو وحس خون مقباري السوز دلي زدام صوت سمعوا شجر زفتح له السوز دلي ايدو زنصحه قنعنا زلو كاب قنطبطب كاب مسنا كاب حسد كاب مጭርባር ናጻ ዝኾነ መርሐ ይደል ሕጂ ሓድሽ ፖለቲካ ክነምህሮ ሓድሽ ፖለቲካ ክነስርጸሉ ኣኪብና ከምዚዩ ዕላማና ከምዚዩ ፖሊሲና ክንብሎ ኣይኮነን ጽበይ ይፈልጥ እዩ መብዛሕቱ ከባና ላዕሊ ይፈልጥ ንሱ ዝደልቲ ጠማማት ሓሳስባታት ዕሪዎ እሱ ዝደልቲ ኢድኩም ቀንጠብጠብ ዝብል ኣደብ ግበሩ እሱ ዝደሊ በቅንዕና ንህዝብ አገልግሉ ዋጋ ከፈሉ ንሱ ዝደሊ ህዝብ ክነኽብሮ ሽግር ክንፈትሐሉ ክንሰምዖ ክነዳምጾ ሳይ ዝደሊ እዚኣ ምግባር እያ ንጸጥታ ውሕስ ትገብር ኣብ ካሊእ መንገዲ ሃለው ትበልና ዋጋ ይብል ሰብ እዩ በግዕ ይኮነ ከፍቲ ይኮነ በትርሒስካት እክቦ ሓሲቡ ብናይ ባዕሉ ምሕሰብ ዝኸይድ ሓሳብ ዘለዎ ፍልጠት ዘለዎ ሕማቕን ጽቡቕን ዝፈልጥ ክኾነ ኣለዎ ኢሉ ዝብሎ ነገር ዘለዎ ነዚ ከዓ بتخكل الداميسكا سمعها فتحاو زغنا محدرة مفتاري حجي كمزي هنا بزي هنا خمزي تقولوا بزي أخوا جورو منا يبهلي كم تزول كوي قعزنا ناس حدش نجري يكونن سلزي يفلتون تمنجست تجراين ود ببغزي زمرص نبره ፖለቲካ ውድብ ስለዚ ይፈልጥ ኮይነስ ተይፈልጥኦ ካልት በጎና አትየም ዘደናግሩ ሓይታት መጽያም ክባህለ ይኽእል ዝጎደለ ስለዘሎ በብ ደረጃ ዘሎ ምሕዳር ዘጉደሎ ነገር ስለዘሎ እሱ ይፍታሕ ዘሎ አው ኢና ክንዳመጽ ዘለና تزي خوينس خونه بزي زخونه تقول زعمتيا تهزب اكيبا دناغيرا نو تهزبس تبيلاف دي زي فلت كوينو منغست تግራይ دي زي فلت كوينو مرحت تግራይ دي زي فلت كوينو ممحدار ناي تግራይ دي زي فلت كوينو تستقال سلو واغا دي زي فلت كوينو تاي واغا خمس خفله مخته اب قدم 17 عامت قالسي دحر ناي 17 عامت برتاو قالس استغبره ناي منغستነት ጉዕዞ ሁሉ ስለዚ ይፈልጥ دي زخونه سب حيل زخونه دناغيرو زي كونه سلازي
ህዝቢ ክስማዕ ኣለዎ ክድመፅ ኣለዎ ምክክር የድልዮ ዝበልናካ ግበር ክበሃል ጥራሕ ኣይግባእን ተዳምፆ ትሰምዖ ትከራኸር ዘወርበልተ ኢልካ ትሰምዖ ተጋጊ እኳ ተኮይኑ ብኸይዲ ባዕሉ ካብ ተመክሮ ክመሃር ከም ኮይ ስርቲ ህዝቢ ሰይተገድድ እዚ ዝሕሸኒ እንተይሉ ክይድዎ ኣሎ ካብ ተመክሮ ባዕሉ ክመሃር هم كويت كلاتنا نابلنا يزمصانا زي مالت ግን ዝኾነ እናመጽ ህጻወተሉ እናዓፈነ እናቀጥቀጠ እናቀተለ ገልጋል ዘይብሉ ኣብ ሜዳ ደብሪ ሃዮ ዝኾነ ሰብ ዝኾነ ኃይል ህጻወተሉ ፍቀድ ማለት ይኮነ ስለዚህ ሕጅቲ ሕግን ስርዓትን ነኽብር ጸጥታና ነኽብር ናይ ጥምር ኮሚቴ ንስራሕ ክንብል ከለና ፍትሕ ነረጋግጽ ማለት ህዝብ ነዳምጽ ማለት በቀንዕና ነግልግል ማለት ኢድና ነጽሪ ካብ ጠልቆምቆም ማለት ተንኮል ሽጣራ ዘይቅንዕና ዘይውፊነት ነማዕራሪ ማለት አው ይዘሎቲ ዋና ነገር أو أنت اللي تختال لك هذا الدحري جاري كله الدحريها قاعد أو ذي شجرت اللي تمن قد تقدو أي مرض بينها الطرفين سلذي فتحي نهزبي نهزب مخبار نهزب مسمع نهزب مدمات تليو حاولك أسره سلذي حجيتي ناي حق ناي مخبار سراح نسرح لنا خنقول كلنا وانا مرقصينا زي زهون وانا سنترنا كابزينا نوقس كاو زحلفه حمسمس استفتروا قفلتات له استفتروا شجرات له زي امك اخ نفتح ملنا كمينا نفتحهم وسرعه حق نخبر خلله حقن سرعتن كخبر كخلله تግራይስ አመኸተ ዘለይ ህዝብ ትግራይ በሓደጋ ዘለይ ኣብና ህልውና ቃልስ ዘለይ ህዝብ ትግራይ ጠቅላላ ናይ ቀጻሊ ዕድሉ ሙዕሪን ምግባር ከቢድ ዋጋ ዝኸፍል ዘለ ህዝቢ ዝኸቢድ ዋጋ ዚና ኸፈለ ማንም እናመፀ ዝጻወተሉ ዘጨማልቆ ድላይ ዝገብሩ ኃይሊ كفقد يقول يا أخلنا يا أمتم رحوا ذلوا صلاتنا كل زدمينا ذلوا وخلاتهم هل تقرأين بدمايس كل جور وزقباء نجاري جور له زخون حيلها نزي هنا تاتزي كم تشاولكم إيه هل تقرأي ذلوا خم جور ويلو دللا يزقبر حيلي كهل يولن أبزخون درجة هل أما محداري هلو شفيتي هلو أبجزي هلو أبستفلا لي ما يهلو وخلق على سينا مسنا خالي ما نجري مننا كلها تناوزلنا هذا تقرأي سو حدقة بنهلو إن حدقة آتيو هنا خلق على سوزي خفلنا تقول لي تنازلنا تهلنا لسرح ده ما زي وهابنا عدمينا بيتسبنا أو حدا قاتينا وزي تاي تقمل لنا ده دحر ناي بحقي زي تقاليسنا ناي قال عالم زي كونس ناي حقي سلازي كم زي زغورو زخونو أكلات أدب غورو خنولهم قبي صراحة زي كونس نعينا وانت ودي بنازلنا وزي تناي تحيل سي نزي سرح زي توديو زخونه حيلي كاب زخونه بوتا نامص ناي زخونه حيل الاخ حتحنقيص مصيو مچادري فغورو تግራይ بفصم زي ملكع حيزو زي بوليتيكا ناتو هابه
خمزي سلازخونه زي سلازخونه طابيا سلازمرحو وسلازمرصو قبل سلازمرصو بيت مخرج سلازمرصو منا سلطان ناي ورداتات ناي طابياتات خبر خل الله زي خطحاس يولي ግን መጥቀምዝ ገብሮ በቤት ምኽርሹም መጥቀምዝ ገብሮ ግን ደሞ ናይ ቤት ምኽር ቅቡልነት ዘይብሉ ኃይል እንተልዩ ወይ ደሞ በቤት ምኽር መሪጽኒ ኢሉ ናይ ጸላእሉ ክፍጽም ዝደለ ዝኾነ አካል እንተልዩ ሓደ ቤት ምኽር ሆመ ይትመርጽ ተጋግያ ተመሪጻተውን ታይት ገብረለኸ ክትበሃል ኣለዋ ታይት ገብረለኸ ክትበሃል ክትከለ ኣለዋ ስለዚህ ሕግን ስርዓትን ክነኽብር ኢና ክንብል ከለና ክሳብ ሕጂ ኣብዚ ሓለፈ 2 ዓመትን ድሕሪ ናይቲ መንግስቲ ምትዕራይ ክሳብ ሕጂ ከዓ ናይ መምሕዳራት ናይ ገምታት ምትዕራይ ስለ ዘይተገበረ ክሳብ ሕጂ ተዝረኽሪኹ ጸኒሑ ብዙሕ ነገር ከዓ ተዋላሽ እዚ ክንመልሶ ኢና ክንመልሶ ከለና ኖርማል ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ጥራሕ አይኮነን ተተባላሽ ተጸንሐ ሁሉ بزعر من قدينا هنكده بزعر من قدينا هنكده لعل حزب تግራይ ዝኾነ ሰብ የለን لعل حزب تግራይ ዝኾነ ውዳበ የለን ህዝብ ትግራይ ዝጠቅም ሐሳብ የለን ህዝብ ትግራይ ይጠቅም ፕሮጀክት የለን ዝብል ኃይል እንተል ይምጻ አሰየልና ንቀበሎ ተአናግዶ ንከዋኸቦ ንሕልዎ ንስለፍ ምሱ ህዝብ ትግራይ እና خفافለ ኣብ ትሕቲ ጀኖሳይድ ዝፈጸምና ኃይልታት ቁርቁርኤ መሳርሕ ገብረኤ ዝብል ዝኾነ ኃይል ግን ይዲ ይስሓብ ይخيድ ይሰለፍ ምስቶም ጀኖሳይድ ዝፈጸምና አፍሊጥ ይቅጠም ካውዚ ወጻ ዝግበር ነገር ቅቡልነት ይውል በፍጹም ስለዚህ ተሕጅን ገብረና ይጥምር ኮሚቴ ስራሕ ኣብዚ ሓለፈ በዘይ ምስራሕና ዝተፈጠረ ዕዳለና ሽግር እሱውን ኢና ክንፈትሕ ትግራይ ናይ ኩላትና ናይ ማንንም ኣይኮነትን ናይ ኩላትና ያይሉ ግን ዝኾነ ኃይል ሒዝልና ክመጽ ዝደሊ ኃይል ከዓ ኣይንቅበልን ናይ ኩላትና ያይሉስ ድላይ ይገብርየ ዝኾነ ጀኖሳይድ ዝፈጸመልና ኃይል እናጎተትኩ ህዝብ ትግራይ ከጫማልቅ ዝብልና ኃይል እንተልዩ ናይ ኩላትና ማለት እኮ ኩላትና በሰላም እንብረላ ኩላትና ፍትሓዊ በዝኾነ መንገዲ ተጠቃምነትና እንደረጋግጸላ ኩላትና ጥቅም ህዝብ ትግራይ ኣብ ረብሓ ህዝብ ትግራይ ኣብ ህልውና ህዝብ ትግራይ ንመያጠላ ነናይ ባዕልና ሓሳብ ሒዝና ነናይ ባዕልና ተግባር ክንፈጽመሉ ንኽእል ነገር ክንገብር ሓሳብና ክንቅርብ ዋጋ ክንከፍል ንህልውና ህዝብ ትግራይ እዚ ማለት እዩ ናይ ሓባር ማለት እምበር ዝኾነ ዝሕምዝቆ ዝኾነ ከምድላይ ዝገብሮ ናይ ኩላትና እናበልካስ ዝጎተ ዝኾነ ኃይልና ጎተትካ መጽኻ ክኾነ ይኽእል ስለዚህ እቲ ሕጂ ንሰርሖ ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ሕግን ስርዓትን ተኸቲልና ኢና ንገብሮ ሕግን ስርዓትን ተኸቲልና ኢና ንገብሮ ማለት ግን ሕግን ስርዓትን እንታይ ማለት እዩ ሕግ ንትግራይ ይጠቀም ሕግ ናይ ህዝብ ትግራይ ህልውና ዘረጋግጽ ፍትሒ ናይ ህዝብ ትግራይ ሓድነት ዝእክብ እሱ እዩ ካብዚ ወጻኢ ዝግበር ነገር አንጻር ረብሓ ህዝብ ትግራይ ስለ ዝኾነ ኩላትና ኣብቲ መኸተ ዝተሰለፍና ከዓ ንህልውና ህዝብ ትግራይ ስለ ዝኾንና ንማንም ኃይሊ ዕድል ክንህብ ከም ድላይ ክጻወተና ዓድና ክብትነልና ኣይንፈቅድን ብዝመጽ ምጻእ ብዘየግድስ ስለዚህ እቲ ናይ ጥምር ኮሚቴ ካብ ዘንጻር
إينا خنصرحو عدال لنا نايز حلفة حجون بزح نجر زي تفتح له تفتير زنوارق أوسي فتير وز حلفة بسلا له استفلا لي حساب زلهم أكلات كله كل يوم حسابهم بسلام من قد يرامدو أبتحت حق أتيم أبتحت من محدار أتيم أبتحت نايز أستحيل خوينا أبتحت حق من قست تجراي خوينا أبتحتي نا حزب تجراي ربحة خوينا نا حزب تجراي ربحة تيتسعرر نا هلون نا حزب تجراي تيتسعرر زخونا حيلي زدلي خرام دي خيلي سلازي زي أبتت أمر كوميتي خمينا خنفتصم أزقبا زول بدنبي كر أزقبا سلاز قنا مالتي سلازي حق سرعة يلن حجي أب زوا يكون أب مقالة يكون أب بزح خبابي بقى تجرايس بخونا مزيو دلايز قبر الله يمس أوزي أمة تدلي شفت تدلي جنسايد فتوى منا يخيد تدلي ملس تدلي وزي خوينو واسو نزيبل تدلي وزي خوينو مريت الشيء الناشط أجنزب الأخ تدلي خوينكم ما حضرنا ولا بس الكم بجزعن كم حضر وزدلي ما حضر له وبزحنا جريزة أبتقرأي دحان كل تعمت مول أسلز تبالا شوي بحد جزء زعر أسلز زي كوني قصنا ولا نحن عريته هايلي قصته هايل زله قلت قص نويح بزيح كابزي خيدا ما عفار خد الله وملص الله بس أثناء يوم استقال شيئا تجاجي مخوني خلو قال يوم وانجل فتصم يوم بوانجلهم فليت أم كيت إياه أزغدو كوني بزح سبقن بزي فلت أنا جر تدنا غير خير استجبر يسخم اللسي من بز ترى طريقه أين إعلام حيزخ قالس تايز ما قالس إعلام أكويل مخنيات كويل مخنيات زي ولو أجندة حيسكاه مقلاس بحالنا غير مخنيات زلهم وانجل زفصمو ويسلطاني ناي سلطان هرف زلهم كله نسوم كنت زكال مسوم الرداي تخالي يقول منم أبساي ولا منامن يقول ناو كح حز السدونين خد ناو زخيد أجنداون يقول لنا مسوم نسومون كم هو جورا يقول قل له سبعة زي كوين صباح زم اللسي كن ملسيناها نابسرح نقطة مجمريا تقرأينا معراري أبزوا دوم أب ناي زوا دوم برأس الزخون زارب زرنا ناي دوا زو مورا أمر كميتة بزي سرحنا تجميرنا خالي وننا يوعن تصريحه تبتني زل حيلي نابوت أزم اللسي مالت سويل خملس دليل سلزلنا يكون كزارو زلوا كملس خيل ودعوي مخنيات سلزلوا سلزم اللسوني يملسون اللي እና ዋና ነገር ድሕር ገዛና ምዕራይ ገዛና ምጽራይ ማለት ከአሐዞ ተሰዶ በዚ ሶረፍ ተሐዮ ማለት ይኮን ማለት ከሰር ዝግባው ሰረሎ ክሰስ ዝግባው ክሰስ ከለሎ بحق خطيئة ዝግባው بحق خطيئة قلو كازي وصا ግን زيلካ زيرأي لك زي حاسبك زي تزاريبك زي تمثلكم زي تطرطر بزبل زخونه قبل علي زي غانا زخونه يكون ነገር ግበር አይግባል ስለዚህ ትምም ሕዳርውን ሕጂ ተቢል ዘሎ ተሸይሙ ዘሎ ማለት ዘዋ ማሕዳሪ ካልአት ማሕዳርውን ናይ ዘዋ ካብ ዘዋ ኮሚቴ ጀሚሩ ናይ ምዕራይ ስራሕ ሕጂ ዝግበር ዘለይ ዳርጋ ፈሪሱ ዝነበረ ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ ኦሬዲ ስርዓት በዘለዎ መንገዲ ስርሑ እንተ ተጀሚሩ ኣብ ሓፂር ግዜ መልክዕ ዝሕዚ
ዝኾነ ክፍትን ዝኽእል ሽግር እውን ተዝህሉ እሱ ካብ ምፍታሕ ወፃኢ ካሊእ መንገዲ የለን ንህልውና ህዝቢ ትግራይስ ዘለዉ ሽግራት ካብ ምፍታሕ ምስ ህዝቢ ተኸራኺርካ ተማጉትካ ህዝቢ ዝተደናገሮ ዘይተረድኦ ቂር ዝበሎ ነገር ተልዩን ምስ ህዝቢ ኮይንካ ምፍታሕ ኣብዚ ከዓ ፖለቲካዊ መሪሕነት ወሳኒ ሚና ኣለዎ ኮሚትመንት የድሊ ኮሚትመንት ዋጋ ክንከፍል በረኻ ወፂና እንዲና ዝሓለፈ 2 ዓመት ተዋጊእና ሕጂ ዝኾነ ፖለቲካዊ መራሒ ኣብ ዝኾነ ቀበሌ ኣብ ዝኾነ ጣብያ ዝኾነ ዋጋ ከፊሉ ምስቲ ማሕበረሰብ ይቅር ክበሃል ዝግባእ ነገር ተልዩውን ተማጉትካ ተኸራኺርካ ምርዳእ ዝግበሮ ነገር ተልዩውን ባዕሉ እቲ መማሓደሪ ይቅርታ ክብሎ ዝግባእ ነገር እንተልዩውን ኩሉ ጌርካ ወሰን ብፅሕ ኢልካ ብምምፃእ ከይድካ ጉያ ኢልካ ትኸይድ ከምዚ ናብ ካሊእ ዓዲ ዝኸድካ ተመሊስካ ብጉያ ትምለስ ናብ ሰፈርካ ዓይነት ዘይሓድሮ ምስ ትግበር ዘይውዕሎ ምስ ትግበር ኣብኡ ዘይቅነ ምስ ትግበር ኣብ ማዕዲኻ እናጎይኻ ትኸይድ እናጎይኻ ትምለስ ዓይነት እንተኾይኑ እዚ ሲልካ ቀሊ ልዕሊ ኩልን ቅድሚ ኩልን ከዓ እቲ መንእሰይ ክንረዳእ ክንክእል ኣለና ልዕሊ ኩልን ቅድሚ ኩልን መስተን ደቂ ኣንስትዮ ክንረዳእ ኣለና ነናይ ባዕሉ ውዳበታት ኣለዎ ልዕሊ ኩልን ቅድሚ ኩልን ነናይ ባዕሉ ውዳበታት ኣለዎ ህዝባዊ ውዳበታት ኣለዎ መንግስታዊ ውዳበታት ኣለዎ ምስኡ ክንረዳእ ክንክእል ኣለና ምስቲ ነባሪ ናይ ከተማ ናይ ገጠር ክንረዳእ ክንክእል ኣለና ዘይሰማዕናዮ ክስማዕ ዝደልዮ ነገር ኮለሱ ባዕሉ በብኸባቢስ ክስማዕ ዝደልዮ ነገር ኣለዎ ኣጀንዳ ኣለዎ ይፈታሕ እቲ ኣጀንዳኡ ትሰምዖ ዝሕሸ ተኾይኑ እቲ ናትካ ሓሳብ ተርድኦ ክሰምዕ ዝግበአካ ተኾይኑ ከዓ ዝሰምዖ ዋላ ዝሕሸ ኮይኑ እቲ ሓሳብካ ተዘይተቐቢልካ እውን ተዓንትዎ ዘብልኮ እዩ ዝመፅእ ስለዚ እቲ ኣጀንዳና ዓብዪ እዩ ዓብዪ ኣጀንዳ ንብሎ ዘለና እንታይ ምስ መቐለ ዝተተሓዘ እዩ ዝርያ መቐለ እዩ እዚ ዞባ እዚ ብዙሓት ነገራት ክባላሾ ዝተገበረሉ እዩ ዞባ እዚ ብጣዕሚ ብዙሓት ነገራት ንክባላሾ ኮነ ተባሂሉ ዝተሰርሐሉ እዩ ሕጂ እውን ውፅእቱ እናበሉ ብዙሕ ነገር ክባላሾ ዝገብሩሉ ዘለዉ ነገር እዩ ስለዚ እታ መጨረሻ ግን ኦልሬዲ ሕጂ ሕግን ስርዓትን ክነኽብር ኢና ሕግን ስርዓትን ክነኽብር ከዓ ሕጋዊ ስልጣን ኣለና እዚ ከዓ ህዝቢ ሒዝና ኢና ንገብሮ እዚ ከዓ ብውፊነትን ብቕንዕናን እዩ ዝፍፀም ብምግላል ብምርሓቕ ንገሊኡ ብምቕራብ ኣይፍፀምን ኩላትና ናይ ባዕልና ሓሳብ ሒዝና ተማይጥና ኢና ንዕርዮ ጠማማ ሓሳብ ሒዙ ወንጀል ፈፂሙ ናይ ባዕሉ ድልየት ዘለዎ ሓይሊ ኮነ ኢሉ ክሕንትር ዝመፅእ እንተኮይኑ ከዓ ብሕጊ ይተሓዝ ሕጋዊ ዝኾነ ሕጊ ናይ ምኽባር ስራሕ ይስራሕ የቕኒየሉ